سید صاحب کی بلاکی فرمائش پر نعت پاک کے چند اشعار حضرت علامہ عبد الرحمن جامی علی رحمۃ رضوان کی نعت پاک کو سماعت فرمائیں پڑھی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تنم تنم فرسودا جا پارا ہجرا یا رسول اللہ تنم یا رسول اللہ دلم دلم پج مردہ آوارا دلم پج مردہ آوارا زعیسیا یا رسول اللہ پڑھئے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ تنم فرسودا جا پارا زے ہجرا یا رسول اللہ فدائے فدائے نقش نالینت فدائے نقش نالینت کنم جا یا رسول اللہ فدائے نقش نالینت کنم جا یا رسول اللہ پڑھئے یا رسول اللہ یا رسول اللہ زنجیرے تو دل بستم زجام حب تو مستم بزنجیرے تو دل بستم نمی گویم کے من ہستم سخن دایا رسول اللہ نمی گویم کے من ہستم سخن دا یا رسول اللہ ذکر دا خیش حیرانم سیا شد شد روز عیسیانم
پشیمانم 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 یا رسول اللہ پشیمانم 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 یا رسول اللہ پشیمانم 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 یا رسول اللہ محروم جا میرا درا یا رسول اللہ مکن محروم جا میرا درا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ تنم فرسودہ جا پارا زیگی جرا یا رسول اللہ دلم پج مردہ آوارا زیعی سیا یا رسول اللہ